السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ الحمدللہ مارکا اڄ رلیندے پئے گندم، یعنی کہ زمین بالکل فارغ تھی ڳئی، ویلی تھی ڳئی، مکی وڈھیج ڳئی، ٻنے شنے پٹ گھدے سے، بہترین سوہݨی زمین کوں بݨا ݙتے سے۔ اڄ سویل دے ڳئے، گݙی والے کوں ونڄ سݙے سے، آ بھئی ڈیزل چاتے سے، ڈیزل چا تے گݙی والے کول پچایا سے، او روٹر چا تے آ ڳیا۔ تے اڄ جیڑھا نا ہݨ پہلا روٹر مرینے، روٹر مار تے اوندے توں بعد ول وچ گندم سٹیسوں، گندم سٹ تے ول اتوں ڈبل ݙیسوں روٹر، اوندے توں بعد اللہ دے حوالے، جو اللہ کوں منظور آ، جو اللہ کوں منظور ہوسی تھیسی تاں اوہو۔ باقی جیڑھا ساݙا ویسا کم ہے، او اڄ فائنل کریندے پئے ہیں، اللہ خیر کریسی۔ اے سویل دے ٻنے پٹی رکھے سے، بالکل زمین یعنی کہ نا سائیڈاں بالکل صاف ستھریاں کر ݙتیاں سے، بھئی وچ گند خرابہ، تلا وغیرہ، بھئی گند شند وچ نہ ہووے، بھئی روٹر دے وچ کچریج ویسی۔ جی، کݙے؟ چھلیاں چاوݨ؟ میں آندا پیاں، آندا پیاں، تساں ڄلو، میں آیا۔ او چھلیاں چاوݨ، کل پٹ ڳئن چھلیاں تے پئیاں زمین دے وچ، او آہدن چھلیاں چاؤ، میں کہ تساں چلو تے میں آیا۔ تے اس ٹائم الحمدللہ گݙی والا چلدا پئے، زمین بہترین سوہݨی بݨدی آندی ہے، اللہ خیر کریسی۔ اپݨا کم کروینے توں، اے پاݨی تے سنبھال۔ اچھا میری ڳالھ سݨ، میں ویندا پیاں، گݙی والا روٹر مریندا کھڑے، توں رستہ بݨا گھدے نا۔ چلو ٹھیک ہے، تے او جݨا نا میں ویندا پیاں کوئی شے گھدی آواں، میں جیڑھی روٹی پکیسوں ݙوپہریں کوں، ٹھیک ہے؟ ڳالھ سݨ نا، میں اوندے واسطے کوئی شے گھدی آواں پکاوݨ واسطے۔ اچھا۔ تے ول اوندے توں بعد ول جیڑھا ہے، ول جیویں ہوسی، کیوں ݙوپہریں دا 11، 11:30 تھی ڳئے ہیں۔ جی۔ توں اے چھلیاں پٹ تے رکھ گھن۔ او تلویں کلے چوں روٹر مار گھنے نا، اچھا۔ تو ول اوکوں آپ سمجھ نال گھدی آویں، اے جیڑھی جاہ پئی ہے نا، ایہا، جی۔ اے سارے یعنی کہ ایندے تے روٹر مرا گھنے۔ چلو۔ ٹھیک ہے، ہو ڳیا۔ بس اے تے نہ وڈھن لینا۔ کیڑھیاں؟ ہاں، گݙی جتھوں ٹپسی نا، اتھاؤں ایویں ٹپ ویسی نا، او تے نہ وڈھ بس اے تے۔ میں او ڳالھ جوان حسن کوں ݙسݨ آیا، میں آکھیا بھئی جاݨا نا، گݙی والا روٹر ماری کھڑے، 1 ایکڑ رہندا پئے۔ تے ول ایݙے میں آکھیا ایں جاہ تے جوان کوں میں آکھیا روٹر مرا گھنے، کیوں اساں چھلیاں رکھݨیاں ہی پاسے چھل تے۔ تے ہیں وجہ توں اوندے واسطے میں آکھیا کوئی شے گھدی آؤں، دکان وینے ہیں نا، کوئی سبزی یا گوشت، کوئی چیز وی اچھی لڳدی ہے، لے آنے تے ول ݙوپہریں دی روٹی پکاوݨی، ہیں وجہ توں۔ ول اوکوں جوان کوں سمجھیندا پیاں۔ پا ڳتھلے دے۔ الحمدللہ زمین بالکل تیاری تھی ڳئی، رہ ڳئی۔ ہݨ ایندے سٹینے بیج، یعنی کہ گندم۔ تے اے جوان ڳتھلے دے وچ پیندا پئے۔ خیال رکھ، ٻاہر تے نہ ویٹ میرا پتر، خیال کر۔ ہک منٹ کھڑ، چھوڑ ݙے تلے۔ بس۔ اے ہے بیج the quality, تہاکوں چیک کراواں۔ اے بیج ہے۔ اے ہݨ ہیندے بیج سٹینے، بالکل یعنی کہ زمین دی تیاری فل تھئی کھڑی ہے۔ تے جوان اے توڑا آ ݙتے سی، تے ہݨ میں سٹینا ہیندے وچ۔ اے لا یار، ادھر۔ اچھا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ روٹر ساݙا وڄ ڳیا، ساری زمین کلیئر تھی ڳئی، بیج وی کھنڈ ڳیا۔ تے ہݨ تھک ڳئے ہیں، ساہی کڈھیندے ٻیٹھے ہیں۔ تے روٹی آ ڳئی ہے، اساں کہ روٹی کھا گھنوں۔ تے اوندے توں بعد ول جیڑھا نا، جیڑھا باقی کم بچا پئے، او بعد وچ کریسوں۔ تے روٹی تساں کھاوݨی ہووے تاں بسم اللہ آؤ، روٹی تیار ہے۔ اے روٹی آئی پئی تندور دی روٹی، تے اے آیا پئی سالن۔ ڈرائیور صاحب، کھاؤ سی روٹی۔ اچھا، چلو، چلو ٹھیک ہے، اساں ول روٹی شروع کریندے پئے۔ بکھ لڳی کھڑی ہے، بیج کھنڈا، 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 کھنڈا تے لتاں اچ درد وکھرا ہے، ٻاہیں اچ درد وکھرا ہے، لیکن اے تاں کم ضروری ہے نا۔ لایا بھئی نمک لایا، ڈرائیور صاحب آہدے بھئی نمک گھٹ ہے، میں کہ اساں کھانے نمک گھٹ، زیادہ نمک کھاؤ نا تو ول ساکوں صحیح کائنی۔ ایویں تہاکوں تیز تساں نمک کھاندے، تہاݙا بلڈ۔ ہاں، اساں بھئی نمک گھٹ، ہلکا گھٹ۔ ایݙے ڈبہ جوان ہے، سالم چا ہے۔ نمک ہے کیا چینی ہے؟ نمک ہے، آیوڈین نمک۔ آیوڈین، ہاں جی ہے۔ پا ݙے سالم ڈبہ۔ پا ݙے، کوئی ڳالھ نہیں، کیا تھی پیا وے؟ ہے تاں نمک۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پا ݙے، پا ݙے، پا ݙے نمک، کوئی ڳالھ نہیں۔ میں اپݨا اے کولی وکھری چاہندا پیاں۔ تے کیوں؟ تو بھیا بڑا تیز نمک کھانا ہے۔ چلو چھک بھیا۔ سناؤ میرے دیر۔ بس صحیح کڈھݨ پئے ڳئے، بیج مکائے سے، فائنل تھی ڳیا۔ ایں بار چھاں اچ ٻیٹھا سہی کڈھیندا، چاہ آ ڳئی ہے۔ تے ولے ہݨ چاہ پینے۔ گݙی والے کوں آکھے چاہ پیسیں، او آکھے نہیں پیندا، میں بوتل پیساں۔ اوئے! گݙی والا آہدے میں بوتل پیساں، اوندے واسطے بوتل گھن تے آ۔ او آہدے میں چاہ نہیں پیندا۔ میں چلو، آکھے میکوں بوتل پلاؤ۔ میں کوئی ڳالھ نہیں، تیکوں بوتل پلا ݙینے، کوئی مسئلہ کائنی، لیکن میں تے چاہ پیواں۔ بسم اللہ۔ مل ڳئی بوتل۔ چلو گھن آ، گھن آ، گھن آ، گھن آ۔ چلو پہلے ایویں کر، ڈرائیور کوں بوتل پلا، تے ول اوندے توں بعد ول جیویں ہوسی ہے۔ ہاں، ڈرائیور کوں پہلے بوتل پلا، تے او جیڑھا نا آہدے میں بوتل پلاؤ، چاہ تاں پیندا نہیں ہے۔ میں کہ کوئی ڳالھ نہیں، تیکوں بوتل پلا ݙینے، مسئلہ کائنی۔ اوئے، اوکوں آکھ بوتل پی گھن، گرم تھی ویسی۔ میں چلو میاں بوتل پی گھن، کوئی ڳالھ کائنی۔ پلا ویس۔ کوئی بچے تاں اور ول گھٹی ہک ساݙے واسطے گھدی آوے، اساں چلو چرار مرار کر لیسوں۔ میرا ایݙے بھرا آیا ٻیٹھے۔ تے ہوں کوئی چلو میں کہ بوتل ہی کوئی پلیسوں چا۔ تے پیسیں بوتل کا؟ جی کاکا، پیساں بوتل۔ ہیں؟ پیساں۔ چلو ول ٹھیک ہے، ول پی گھنے۔ چلو ول میں، اوئے تھوڑی جی بچا وے، زیادہ اتنی بس ایویں ݙو ݙو گھٹیاں آ ونڄن۔ کوئی ڳالھ کائنی۔